و چہ عذابے کہ آیانا درپیش انت قیامت روچا، ادخلوا آل فرعون اشد العذاب پیما، قیامت روچا مرگا وا فرعونیانا گوشن سختترین عذابانی تہا برے و بگوازینیت، ہمے عذابانی تہا اش بگوازینیت۔ و شمئے واسطہ ہم ہمے خبر، ہمے پاترپ و بیہار پہ شما محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ منوکا ہم ہستیں۔ توری آ ببنت شمئے وتی قوم و قبیلہ مردم، یا ہما قوم و قبائل و راج و ملکانی مردم کہ آ پہ وتا پیسرا یک دین و عقیدہ یے منوگر انت و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ منت۔ اے بیہار و پاترپ پہ اے درہینا ہستیں۔ ولنذیقنہم من العذاب الادنی، زوتیں عذابی، نزیکیں عذابی مان آیان چاشینیں اللہ فرمائے۔ پیداگیں عذاب پر آیان۔ چہ آ مزنیں عذابا پیسر کہ بمرنت و چہ مرگا آ عذاب بنگیج ببیت و پدا ابدالابد پر آیان ہست ببیت، چہ دارالبرزخ و قیامت میدان محشر تا جہنم تہا، چہ آئی پیسر من آیان یک عذابے چاشیناں فرمان کالا۔ آ عذاب آیان چشت۔ آ عذاب آیان چشت بدر میدان تہا۔ آیانی بلاہ بلاہیں میر و سردار، آیانی نواب، آیانی بادشاہ و حاکم، کہ پر آیان حاکم و بادشاہ درجہ آیتا کہ ابو جہل رسول اللہ صلی اللہ علیہ وسلم بگوشی، اے امت فرعون، معمولی خبرے نہیں۔ چہ حال بو فرعونی؟ چہ حال بو اے امت فرعون؟ ہمے حال بی درینانی ہر وقت۔ اے فیصلہ و قانون اللہ ہستیں، ہر دور و ہر زمانگاں پہ اللہ دین دیما اوشتوکاں۔ یکی بی اللہ دین کشا اوشتوک، اللہ دین پشتا اوشتوک، پہ آئی مدد و کمکا، و یکی اللہ دین دیما اوشتوک کہ من نیلاں، تو نیلے۔ چہ تو شرترین انچیں زہم جتا کہ تئی نوبت و باری بے، و بیچارگیں انسان۔ ہر کبھی بے گوئے۔ وقتی کہ اے امت اہل حق پہ اللہ بیرک برز و بلند کنگا وقتی کہ میدان کاین، اے میدان گڑا خالی بیت۔ بلے کہ شمئے دیم پہ دیما چونیں سلاح و قوتش گون و پیداگ انت۔ چہ صحابہ کرامانی دور تا مرچی ہمے چیزا گندگ۔ چہ عذاب پیسر فرمان کن، من آیانا یک نزدیکتریں عذابی سرا کاراں، لعلهم یرجعون۔ مقصد ہمشی تاکہ بر پتر، کمے وتی عقل و فکرا کار بگرن، ما چی کنگا؟ برتر رتر۔ سبحان اللہ۔ زنا غزوہ بدر و غزوہ احد و اے چیزانی تہا زنا اے قریش مزن مزنیں واجکار گون نہ اتن۔ سیدنا ابی سفیان رضی اللہ عنہ و اسلام دشمنی تہا پیسر پیسر ات تاکہ فتح مکہ۔ اے بلاہیں خالد ابن ولید، سبحان اللہ، سیف من سیوف اللہ بوت، چہ اشی پیسر چی؟ اے بلاہیں عمرو ابن العاص، اے پیمیں مزن مزنیں۔ چی نتیجہ درا؟ لعلهم یرجعون، نتیجہ اش گپت و بازینے برترت، زوت بازینے دیر کو۔ عکرمہ ابن ابی جہل، ابو جہل وتی نام عمرو ابن ہشام انت۔ آئی دردانگیں بچہ و آئی دوتگاں کہ اسلام قبول کرت، انگہ ہما نام تا آئینی ذکر خیر ہست و موجود انت۔ درہ بنت ابی جہل و عکرمہ ابن ابی جہل۔ عکرمہ کہ اسلام قبول کو۔ ہاں، کمال انت گڑا۔ گڑا سیل بچار، تاریخ بچار، صحابہ کرام زندگی بچار۔ واللہ، بے صحابہ زندگی زانگ منی وتی اسلام تام مان نے۔ گڑا تو زانے کہ تو چونیں مردمانی پشپد ئے۔ یاد کن اے گپا کہ چہ رسول کریم صلی اللہ علیہ وسلم ای دین صحابہ کرام من زرتا و دنیا تالان کرت۔ معمولی انسان نہ۔ لعلهم یرجعون۔ کہ بر پتر۔ بلے ومن اظلم ممن ذکر بآیات ربه، چہ آ مردماں ظالمتر، بدبختتر دگہ کے بہ بیت کہ تو آرا اللہ ءِ آیتانی بابت ءَ یاد دہانی کنے۔ اللہ ءِ آیتانی بابت ءَ گوں آئی ہبر و حال کنے، آرا آیانی اہمیت ءَ گوشے گوں تاکہ آرا حقیقت ذہن ءَ بیت و بر پتریت و وتا چہ اللہ ءِ عذاب ءَ برکینی۔ تواضعی ہبرے نہ۔ اللہ ءِ کلام ءِ زورگ ہم تواضعی نہ و نہ زورگ ہم تواضعی نہ۔